بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 17 تاریخ ربیع الثانی دی، 11 تاریخ اکتوبر دی، 27 تاریخ ہے اڄ اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ڳالھیں ترے چار ہن۔ ہک تاں سی سی ڈی نے اپݨی تاریخ دا سب کنوں وݙا مقابلہ کیتے۔ ٻہوں وݙے کرمنل کوں، گینگسٹر کوں مارے نے، کون ہا، کتھاں مارے نے، مسئلہ کیا تھئے، اینوں تے گفتگو کریسوں۔ ݙوجھا تھوڑا جیہا میں سیکورٹی دے متعلق گفتگو کریساں۔ اوندے علاوہ ہک خاتون کم کیتے، میݙا خیال ہے اساݙے تہاݙی سوچ دے وچ ایہ کم نہ آیا ہوسی۔ ایݙا وݙا کم ہے کہ میں جݙاں تہاکوں ݙسیساں تساں حیران تھیسو۔ ایں ڳالھ کوں ضرور سݨسو خاص طور دے اتے۔ اوندے بعد آخر دے وچ تہاݙی تفریح طبع واسطے تہاکوں ہک چھوٹا جیہا ویڈیو کلپ ݙکھلیساں۔ ویڈیو دے نال رہسو۔ پہلے ارمان کروں چا، چاچے صدر ٹرمپ دے نال اونکوں امن ایوارڈ نہیں مل سڳیا۔ 2025 دا امن ایوارڈ گھن ڳئے وینزویلا دی ہک خاتون رہنما ہے، جنہاں جمہوریت دے واسطے خدمات ہن، ماریا ماچاڈو۔ او ایں دفعہ امن دا نوبیل انعام جیڑھا ہے جیتݨ وچ کامیاب تھئی ہے۔ صدر ٹرمپ آہدا پیا، میکوں فون کیتے سی، اوں آکھے اصل حقدار توں ہاویں نوبیل انعام دا، لہذا میں اپݨا ایوارڈ تیݙے ناں کریندی پیاں۔ ہݨ اوں آکھے نہیں آکھیا، ٹرمپ آکھ ݙتے، تہاکوں اساکوں منݨا پوسی، مجبوری ہے۔ ڄلدوں ہݨ ویڈیو والے پاسے۔ میں تاں گزارش کیتی ہے سکوٹیاں دے متعلق۔ سکوٹے کوئی 11، 12 ہن، 3 کلومیٹر دے فاصلے دے اندر۔ لوگ دھڑا دھڑ شکایت کریندن، پریشان وی ہن، واقعی پریشانی وی بݨدی ہے۔ میں اڄ نکلیاں ایں کم دے واسطے سپیشلی۔ میݙا دل آہدا کہ تہاکوں سکوٹے ݙکھاوݨ دے نال نال اتھوں دے متاثرین نال وی ڳالھ کروں کہ ساکوں تکلیف کیا پہنچدی پئی ہے۔ لیکن میں مایوس تھیاں کہ کہیں بندے کیمرے دے سامݨے ایں ٹاپک دے اتے گفتگو کرݨ کنے گریز کیتے۔ اساں سی نسے ہلیندے۔ او سی میݙے چاچے دی زمین ہے، بݨیا کھڑے، او تاں میکوں شادی کمی او کڈھ سٹیسی۔ او سی میݙا سوتر ہے، او آکھسی توں میݙے سکوٹے دے پچھوں لڳ پئیں۔ اے سی حکومت دے کم ہن، حکومت کرے، اتھوں کڈھن ہا، اساکوں کیتی خراب پئن۔ وے اللہ دے بندے، آواز اٹھیسو تاں کوئی ڳالھ بݨسی۔ جیڑھے سڄݨ دی فرمائش تے میں ایندے اتے پروگرام کرݨ چاہنداں، ہوں کمٹ کیتے کہ میں تہاکوں واٹس ایپ دے اتے ویڈیوز بھیجینداں، ایں ویلے تک اوہی ویڈیو کائنی بھیجاں۔ ادا اے کمزور ہے، کیونکہ تکلیف پہنچے نا جیڑھے ڳالھ کنے، اگر تکلیف دے اتے آواز نہ اٹھیسو تو تکلیف تہاݙی ختم کائنا تھیسی۔ پچھے میرا خیال ہے بھوڳو پئے، جلے تساں ہک مسئلے دے خلاف الا ہی نہیں وے سڳدے۔ توں ویڈیو دی ݙوجھی ڳالھ والے پاسے۔ ویڈیو دی ݙوجھی ڳالھ ہے، میں تہاکوں آکھیے خاتون نے کم کیتے جیڑھا تساں اساں سوچ نہیں سڳدے۔ ظفر مہدی ہن میجر جنرل، انہیں دی اہلیہ ہئی۔ انہیں اکھیں دا عطیہ جیڑھا ہے نا، او آکھیا ہویا کہ میݙیاں اکھیں جیڑھے ویلے میں مراں کہیں نہ کہیں کوں ݙے ݙیواہے۔ انہیں دی جیڑھے ویلے وفات تھئی ہے، میں آرمی دے قابل ترین سرجنز نے او اکھیں جیڑھے ہن ݙو سپاہیں کوں لائن۔ ہک 30 سال دا سپاہی علی اللہ، ٻیا 26 سال دا سپاہی فلک شیر۔ کامیابی نال پیوند کاری تھی ڳئی ہے اور انہیں ݙو انسانیں کوں جیڑھے کجھ نہ ݙیکھ سڳدے ہن، نابینا ہن، انہیں کوں بینائی مل ڳئی ہے، او ہݨ دنیا کوں، دنیا دی رنگینی کوں ݙیکھ سڳدن۔ اساݙی تساݙی ساریاں دی خواہش ہوندی ہے بحیثیت مسلمان اساں کوئی ایجھا کم کر ونڄوں کہ اللہ راضی تھی پوے۔ اساں نلکے لویندوں، اساں مسیتاں بݨیندوں، اساں غریبیں کوں گھر بݨوا ݙیندوں، مختلف قسم دے کم کریندوں۔ اساݙا ایں پاسے دھیان کائنی ویندا کہ اساں کہیں کوں گردہ ڈونیٹ کیتی ونڄوں، اساں کہیں کوں پھیپھڑا ڈونیٹ کیتی ونڄوں، اساں کہیں کوں اکھیں ڈونیٹ کر ݙیوں، اساں کہیں کوں کوئی ٻیا جسم دا عضو ہے جیڑھا او ڈونیٹ کر ݙیوں تاکہ انہیں کوں جیڑھا ہے نا، تاکہ انہیں دی زندگی دے وچ جیڑھی بہار ہے او لوٹ آوے۔ ہݨ اے کیجھڑا کم ہے یار، کیجھڑا کم ہے؟ ہک منٹ واسطے اکھیں بند کر کے سوچو، امیجن کرو اینکوں کہ تہاکوں کجھ کائنی ݙسدی، اندھیرا ہے تہاݙے واسطے، نہ دنیا دے رنگ ہن، نہ تساں اپݨے کہیں پیارے سڄݨ دی کوئی صورت ݙیکھ سڳدو، تہاݙے واسطے دنیا کائنی، اندھیر ہے، اندھیر۔ اوں خاتون نے اکھیں ݙتن، اکھیں انہیں بندیاں کوں لڳین، ݙو آدمیاں دی دنیا جیڑھی او روشن تھی ڳئی ہے۔ میکوں ݙسو، ہیں کنے وݙا کوئی کم ہے؟ اساں المیہ اے ہے کہ انہیں چیزاں دے بارے سوچیندے کائنسے، حالانکہ اے ٻہوں وݙی ڳالھ ہے۔ اساں ایں معاملے دے وچ مطلب جاہلانہ حد تک حساس ہوں کہ اساݙا بندہ کوئی مسئلہ تھی ونڄے سی تاں اوندا اساں پوسٹ مارٹم افورڈ نہیں سے کریندے سی۔ کیا سئیں چیر پاڑ کریسن، کپ ٹک کریسن؟ نہ نہ، ساݙی لاش دی بے حرمتی نہ کرو۔ اوندے وچوں ڈھیر سارے مقاصد حاصل نہیں تھیندے، نہ تھیون۔ اساں اپݨی اوں خواہش کوں پورا کرݨا ہے۔ ہݨ جیڑھی او خاتون فوت تھئی، اوں اکھیں ڈونیٹ کیتن، اوندیاں اکھیں ظاہر ہے کڈھیاں ڳئن۔ اوندے تے ولی وارث ہوسن، اوندے نال تے محبت کرݨ والے ہوسن، انہیں تے برداشت کر گھدے۔ تساں میکوں اے ݙسو، ہیں کنے وݙی کوئی ٻی ڳالھ ہے کہ ہک آدمی اندھا ہووے، کشا نہ ݙیکھ سڳدا ہووے، اونکوں اکھیں مل ونڄن، اونکوں سوجھلا مل ونڄے؟ او خاتون تھی کریں اے جیڑھا کم کر ڳئی، تساں مرد بݨ کریں ہیندے اتے سچاہے سہی۔ ہݨ ڄلدوں، میں تہاکوں ݙسیا کہ سی سی ڈی اپݨی تاریخ دا ہک ٻہوں وݙا مقابلہ کیتا ہے۔ لاہور دے وچ گینگ وار مطلب تھیندی رہ ڳئی ہے، اوندے وچ ٻہوں ساری قتل و غارت تھیندی ہے اور زمینیں دے اتے قبضے، چھینا جھپٹی، سنیچنگ، گاݙیاں چھکݨ، ڈکیتیاں اور قتل کرݨ تاں معمول ہی ہے انہیں گینگیں دا۔ اوندا ہک گینگسٹر ہا تیفی بٹ، انہیں دا ہک ٻئے گینگ دے نال مقابلہ چلدا کھڑا ہا۔ ایئرپورٹ دے اتے امیر بالاچ ناں ٹیپو ٹرکاں والے دا پتر ہا میرے خیال ہے، اونکوں قتل کر ݙتا ڳیا ہا۔ اوندے وچ تیفی بٹ the ناں آیا ہا کہ ایں بندے نے قتل کیتے یا کروائے۔ بہرحال، اے اوندے وچ نامزد ملزم ہا 302 دے پرچے دے وچ۔ بااثر لوگ ہن، بیسیکلی انہاں the face ہے جیڑھا معاشرے دے وچ، او ہے ہک تاجر والا، تجارت کریندوں سئیں، اساں تاجر ہوں۔ چلو، ایں بندے دے اتے کوئی 16 مقدمے ہن قتل دے صرف، 15 اچوں اے ڳاٹا چھڑوائی کھڑا ہا۔ ہک مقدمہ ایہو امیر بالاچ والا جیڑھا ایندے اتے قائم ہا۔ اے ہوں مقدمے دے ݙر کنوں دبئی فرار تھی ڳیا۔ انٹرپول دے ذریعے پاکستان دی پولیس نے کوشش کیتی ہے، ایں بندے کوں اتھوں پرسوں جیڑھا ہے دبئی چوں پکڑوائے نے۔ ہݨ میں ولا ہک دفعہ تہاکوں اے ݙسیندا پیاں کہ اے او بندہ ہا جیندے بارے لوگ آہدے ہن، اے ݙیکھاں تیفی بٹ کوں مارو، تہاکوں پتہ لڳے۔ اوں تیفی بٹ کوں کراچی ایئرپورٹ دے اتے آندا ڳئے۔ اتھوں ولا بائی روڈ لاہور انیندے پئے ہن۔ رحیم یار خان نزدیک احمد پور لمہ ہک علاقہ ہے، اتھاں پولیس مقابلہ تھی ویندا ہے۔ پولیس دے بقول کہ ایندے ساتھی آئن اینکوں چھڑواوݨ دے واسطے، اور او اینکوں چھڑواوݨ دے وچ کامیاب ہی تھی ڳئن۔ ولا ایندا مقدمہ ہی پولیس نے درج کیتا ہے کہ اساں ملزم ہک کوں گھن کے ویندے پئے سے، ساکوں بندے پئے ڳئن، انہیں اساں کنوں ملزم کھس گھدے، اوندا مقدمہ درج تھئے۔ اوندے بعد سرچ کریندے ہوئے ڳلیندے پھلیندے تیفی بٹ ساکوں مل پئے۔ تیفی بٹ ساتھیاں سمیت ہا، انہیں پولیس دے اتے اندھا دھند فائرنگ کیتی ہے۔ اساں وی حفظ ما تقدم وچ فائرنگ کیتی ہے۔ ایں فائرنگ دے تبادلے دے نتیجے دے وچ تیفی بٹ کوں گولی لڳ ڳئی ہے، تیفی بٹ مر ڳئے۔ ہݨ میں تہاکوں ݙسیے کہ اس قسم دا کرمنل ہا کہ سی سی ڈی دے اتے کوئسچن تھیندا ہا۔ ݙیکھاں، امیر بالاچ دے قاتل تیفی بٹ کوں سی سی ڈی مارے چا، اساں منوں پچھے سی سی ڈی ولی ادارہ ہے، او مر ڳئے۔ اس قسم دے جیڑھے لوگ ہن نا، ہارڈ کور کرمنل انہیں کوں آکھیا ویندا ہے۔ یار، ایویں جرم اساں منہ دے نال آہدوں چا، میݙا اے گھر ہے، اتھاں میں ٻیٹھا سیاں سکون دے نال، کوئی بندہ آوے، بندوق میݙے اتے تاݨے، توں اتھوں نکل، اٹھی ونڄ، اے میں تیکوں نمھی ݙیندا۔ کیا گزردی ہوسی؟ ایویں اے لوکیں دے گھر کھسیندن، ایویں لوکیں دے پلاٹیں تے قابض تھی ویندن، ایویں زرعی زمینیں دے اتے قابض تھی ویندن۔ جس کی لاٹھی اس کی بھینس، انہیں دے ہتھ بندوق ہوندی ہے، اے بس ناں ہی پچھے اتنی بݨا ویندن کہ ناں جو گھنو، لوگ آہدن، بابا اے لاتھی ہے، اساں ویندے پیوں۔ اے اوں کیٹیگری دا بندہ ہا۔ اللہ تعالیٰ دا ہک نظام ہے، ہر عروج کوں زوال ہوندے پیا۔ ہݨ ہک زمانہ ہوسی، ایہو تیفی بٹ آہدا ہوسی، ونڄو فلانے کوں ماری آؤ، فلانے دی شے کھسی آؤ، سارا کجھ کیتی آؤ۔ آپ مر ڳئے۔ ہک ٹائم او ہے کہ پتہ نہیں کیویں ماریا ڳئے، مر ڳئے۔ اے ہک حقیقت ہے۔ ویسی اپݨے اللہ کوں پاند ݙیسی۔ ہݨ آخر دے وچ میں تہاکوں ہک ویڈیو پیا ݙکھلیناں۔ میں جیویں تہاکوں ݙسیے، اے بظاہر اساݙے سماجی جیڑھے ہن نا رویے، انہیں دے اتے ہک طنز ہے سوہݨا جیہاں۔ مقامی ہک سوشل میڈیا انفلوئنسر ہن، انہیں دی ویڈیو میں چاتی، او تہاکوں ݙکھلیندا پیاں۔ اے اڳلے ݙیہاڑے تہاکوں آکھیا میں جیڑھیاں گرین بساں ہن نا، انہیں کوں اپݨی چیز سمجھ کے استعمال کرݨا ہے، ایویں فضول نہیں ٹر پوݨا۔ میݙے نالج وچ اے ہے کہ ایویں چھوار چھٹیکر صلاح چا کریندن، آؤ بھلی بس دے اتے چڑھدے پیوں، سٹوڈنٹ بݨ ویسوں، کرایہ ہے کائنا، گھنٹہ ݙو لوشے کٹیسوں ہیندے، سیر ہی کریسوں، ایئر کنڈیشن بس ہے، چڑھے ودے رہسوں۔ یعنی اساں لوگیں کنوں اے چیز ٻہوں اچھی طرح دے اتے تھیندی ہے۔ اے تساں ویڈیو ݙیکھو، میکوں اجازت ݙیو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔